بسم اللہ۔ رزق حلال کرو اوں بادشاہ اللہ دا سوہݨا نام چاؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت، بے شمار سادات دے دشمن تے لعنت، بے شمار۔ مولا تہاکوں سدا خوش رکھے۔ آمین آکھی۔ توں تے میں ٻہوں وݙے دربار اچ حاضر ہیں۔ اللہ ڄاݨے کریم کوں کیندی آمین پسند ہے۔ مولا تیݙا ٹرایا منظور۔ آمین۔ مولا بانی مجالس میرے بھائی دا اس صف ماتم وچھایا خرچ، اخراجات، نذر نیاز، میرے عزیزاں بھراواں دی نوکری اور میں حقیر دی نوکری۔ اللہ پاک اور 12ویں سرکار اپݨی دربار اچ منظور فرما۔ میرا کریم اللہ، میرا بادشاہ اللہ، صدقہ ایں پاک ذکر دا تیرے اور میرے گناہ معاف فرما۔ مولا تہاکوں کہیں دے در دا محتاج نہ۔ ہک صلوات ایسی پڑھو کہ مجلس جنت بݨ جاوے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پھر بھی تکلیف کرو بآواز بلند۔ صل علی محمد و آل محمد۔ ہے اجازت؟ میں نوکری پا۔ سدا جیو۔ خوش تھی کے نام چایا کر یا علی۔ اللہ نے وطن آلیاں ساکوں ایسا امام عطا کیتے، جیڑھا اپݨی ماں دا امام ہے، اپݨے پیو دا ہی۔ گرمی بڑی ہے۔ علی علیہ السلام۔ دلیل پیش کرݨا چاہنا، وطن ہے، 3 یا 3.5 سال دا سن ہے سرکار امیر المومنین دا۔ توجہ ہے؟ بسم اللہ۔ انہیں دی عمر دا پتہ ہی نہیں۔ اے تݙاں ہن جݙاں تݙاں ہی کوئی نہ ہئی۔ آباد ہووو۔ نہ دن ہئی، بسم اللہ، نہ دن ہئی، نہ رات ہئی، باقر جی۔ عالم تنہائی دے وچ ہک او آپ ہا، 5، 12، 14 دا اے نور ہا۔ گھبرا تے نہیں ڳئے طبیعت؟ بسم اللہ۔ چھوٹی جئی سرکار امیر المومنین کھیݙ بݨائی کھڑا ہے۔ سرکار عمران بادشاہ مسکرا کے فرمیندن، علی دی اماں، شیر کی بیٹی، شیر کی ماں۔ بسم اللہ۔ چار پتر ہن۔ بسم اللہ۔ چوں چوں تیکوں علی نال ٻہوں وݙا پیار۔ ہݨ ݙیکھݨا چاہنا کیڑھی زبان تے میݙے مرشد علی دی مہر ہے۔ میݙو ݙکھائے نہیں آدھے اس۔ علی نال ٻہوں وݙا پیار ہے۔ معظمہ بی بی حیاواں والی مستور ادب دا سر جھکا کے آہدی، سرکار، ایں واسطے جو علی ٻچہ ہے۔ جاڳیں صحیح نہیں آہدے حسین۔ علی چھوٹا ہے، علی ٻچہ ہے۔ وطن آلیاں، تہاݙی شرافت دی قسم۔ بابا سئیں، جیڑھے ویلے معظمہ بی بی آکھے نا علی ٻچہ ہے، تیݙی شرافت دی قسم ہے، علی بادشاہ نے ماں دے چہرے دی تلاوت کیتی۔ تھکی نہیں نیاز حسین، تھکݨا نہیں نیاز مولا۔ ماں دے چہرے دی تلاوت کیتی۔ سرکار مسکرا کے فرمیندن، اماں جان، اے ہݨ ٻچہ آکھیے، وت نہ آکھیں۔ توجہ ہے؟ علی دی اماں علی دی پیشانی چمی، چھوٹے چھوٹے ہونٹ چمے، مسکرا کے فرمیندے، یا علی، تیݙے منݨ والے جیون۔ اے ماں دی ڳالھ کوں محسوس کر ڳئے۔ نہیں اماں جان، ہک ڳالھ پچھداں۔ بی بی آہدی، ہزار ڳالھ پچھ۔ میرے وطن دی داد ہے، بڑی داد ہے۔ ہزار ڳالھ پچھ۔ علی شہنشاہ مسکرا کے فرمیندن، اماں جان، اے ݙسو کݙاں باغ دی سیر تے ڳئے ہاوے؟ تھکے نہیں، تھکے نہیں نیاز حسین۔ کݙاں؟ بسم اللہ، اللہ سلام۔ بسم اللہ۔ باغ دی سیر تے ڳئے ہاوے؟ معظمہ بی بی علی دی پیشانی چمی، مسکرا کے فرمیندن، ہاں یا علی، میں باغ دی سیر تے ڳئی ہاں۔ تیݙی شرافت دی قسم ہے۔ امیر المومنین مسکرا کے فرمیندن، اماں جان، تساں ݙسیندے ہو یا میں علی ݙساں؟ واہ واہ، زندگیاں ہونے حسین۔ یا علی، تساں ݙسیندے ہو یا میں علی ݙساں؟ بی بی آہدی، میں ݙساں۔ علی دی اماں علی دی پیشانی چم کے فرمیندن، یا علی، توں شکم مادر اچ ہاویں، میں سہیلیاں کوں نال لا کے میں باغ دی سیر ودی کریندی۔ علی فرمیندن، اچھا اماں، وت کیا ہویا؟ بی بی آہدی ہے، سہیلیاں کوں نال لا کے، توجہ ہے نا، باغ دی سیر ودی کریندی ہاں۔ علی فرمیندن، اماں، وت کیا ہویا؟ بی بی آہدی، تیری عزت دی قسم، ہک شیر نمودار ہویا۔ ایں لفظ دے میکوں وطن داد نہیں ݙیندا، کتھائیں نہیں ملݨی۔ میں ݙیکھی نیاز حسین۔ ہک شیر نمودار ہویا، مراکلا شیر، ݙراکلا شیر۔ مٹیاں پٹیندا آیا، گونجاں ݙیندا آیا، وطن والا جاڳیں نیاز حسین۔ علی دی اماں علی دی پیشانی چم کے آہدے، یا علی، زندگی ہووی، سہیلیاں میکوں چھوڑ ڳئیاں، میں تیں حیدر دی ماں ہم، میں انہیں قدماں تے کھڑی رہی۔ واہ وطن، واہ وطن۔ زندگیاں ہو، زندگیاں ہو، حسین دا صدقہ۔ بسم اللہ کر۔ میں، بسم اللہ۔ میں تیں حیدر دی ماں ہم، میں انہیں قدماں تے کھڑی رہی۔ علی بادشاہ مسکرا کے فرمیندن، اچھا اماں جان، تے وت کیا ہویا؟ بی بی آہدی، یا علی، تیری عزت دی قسم، میرے منہ چوں نکلیا، یا علی۔ توجہ ہے وطن؟ علی فرمیندن، اماں، تے وت کیا ہویا؟ بی بی آہدی، یا علی، لفظ یا علی ختم نہ ہویا، ہک گھوڑے سوار میری مدد کیتی۔ بڑی خوبصورت سواری، اللہ سلامت رکھے۔ بڑی خوبصورت سواری، خوبصورت سوار، مگر برقعے پوش۔ اوندا رعب اتنی آ، شیر جنہاں قدماں تے کھڑا، بابا جی، اوں برقعے پوش دے قدم چمے، قدماں تے سر ٹیکیا۔ اوں برقعے پوش نے شیر دی کنڈ تے ہتھ پھیریا۔ شیر واپس ولیا، جاڳݨا نیاز حسین بھائی، گرمی ٹھیک ہے، بڑی ہے۔ شیر واپس ولیا۔ علی فرمیندن، اماں جان، وت کیا ہویا؟ بی بی آہدی، میں حیدر دی ماں ہم، میں گھوڑے سوار دا شکریہ ادا کیتا۔ علی فرمیندن، اماں جان، وت کیا ہویا؟ بی بی آہدی، شکریہ ادا کرݨ دے بعد میں ہک یاقوت دی تسبیح ݙتی۔ وطن آلیاں، تہاݙی سوہݨی زبان دی قسم، جیڑھے علی دی اماں آکھیا، میں یاقوت دی تسبیح ݙتی۔ علی سڄا ہتھ اٹھا کے تسبیح کوں ہتھاں تے رکھ کے آہدن، اماں جان سنڄاݨ، اے اوہا تسبیح تاں نہیں ہے؟ صدا ݙیو۔ تو علی کوں سوچݨا نہیں، علی کوں من۔ جئیں سوچے، او ڳلیاں شیطان بݨیے، تے جئیں منیے، او سلمان بݨیے۔ فضائل میݙا اتنی کافی۔ قصیدے دی معذرت، جیڑھے ویلے دا آیا میں، حکم ہوئے، سݨو تے۔ قصیدے دے بادشاہ آئے ٻیٹھن۔ مصائب پڑھاں۔ چلو، ہک صلوات اچی آواز۔ گرمی ہے ݙاڈھی۔ ابا سائیں، ابا سائیں، مجال۔ قصیدہ پڑھݨا چاہنا مولا دی آمد دا، جیکوں ساریاں کوں انتظار ہے میرے مولا دی آمد دی۔ اوں بادشاہ دی آمد دا قصیدہ پڑھنا۔ پڑھاں قصیدہ؟ جیکوں میرے مولا دی آمد دی انتظار ہے، ہک صلوات اچی آواز۔ پھر بھی تکلیف کرو بآواز بلند۔ قصیدہ سݨیا سݨایا، بہت پراݨا قصیدہ۔ 15 شعبان ساݙی عید ہے، ہر نماز وچ دعا منگی کر، اللہ بھاویں 12واں آوے، تخت تے ٻہے، مدینہ وسدا ݙیکھو، سادات دی شاہی ݙیکھو۔ صلوات اچی آواز میں۔ ہے میری قوم دی دعا اے مہدی امام آوے، میری قوم دی دعا ہے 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 مہدی امام آوے، میری قوم دی دعا ہے، میری قوم دی دعا ہے مہدی امام آوے، میری قوم دی دعا ہے مہدی امام آوے، میری قوم دی دعا ہے مہدی امام آوے، اپݨے موالیاں نوں دیدار آ کراوے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ سخی دا صدقہ تہاݙے ویڑھے۔ صلوات اچی آواز نال۔ اے باقر حسین دے علاقے دا سونڈ ہے۔ ایکوں مولا سلامت رکھے، اللہ ایکوں پنج سون ݙے۔ تے جیڑھے بیمار ہن مولا شفا ݙے۔ حاجی امام بخش تکلیف رہندی، مزمل عباس، مولا ایں ذکر دا صدقہ مولا انہیں کوں شفا۔ آمین آکھی کرو۔ میری قوم دی دعا ہے، مہدی امام آوے۔ میری قوم دی دعا ہے، مہدی امام آوے۔ میری قوم دی دعا ہے۔ صلوات پڑھو۔ شعر ہک پڑھدا۔ 12ویں دا ظہور ہوسی کعبے دی چھت۔ سرکار دی دید پوسی عیسیٰ تے۔ سرکار فرمیسن، عیسیٰ نماز پڑھا۔ جناب عیسیٰ جھکدے جھکدے جھک ویسن۔ مولا دے قدماں تے ہتھ رکھ کے آکھسن، توں ایں 12واں محمد، ہر ہک دا توں ایں ہادی۔ تھوڑا جیہا بیدار رہے، تھوڑا جیہا نیاز حسین۔ بسم اللہ، بسم اللہ کرا، بسم اللہ۔ توں ایں 12واں محمد، ہر ہک دا توں ایں ہادی۔ میری ماں توں ٻانہہ افضل، تحقیر تیری ماں دی۔ حق دا امام توں ایں، میرے مجال کیا ہے۔ حق دا امام توں ایں، میرے مجال کیا ہے۔ سر میں تیرے قدم، ایہا میری التجا ہے۔ اللہ حسین وطن آلے تہاکوں وسدا رکھے۔ شبیر دی اماں دا صدقہ۔ بیٹھ۔ گرمی ݙاڈھی، سݨ سہی۔ حکم ہوئے ہک مضمون دا۔ کلہوکے حکم تھیوݨ لڳن پئے۔ اے عباس دا علم ہے۔ بھئی، حسین دے سوہݨے پتر علی اکبر دا مصائب سݨا۔ تو میں، بسم اللہ، نوکر، حسین دے سوہݨے پتر علی اکبر دا مصائب سݨا۔ میں ٻہوں کم پڑھنا، حسین دی عزت دی قسم، کیونکہ یہ ایسا مضمون ہے، ایندے توں رو نہ سڳدا، ہائے کر، ہنج نہیں آندی۔ ہے تے وی علی دی دھی۔ آؤ قبلہ، آؤ، آؤ، بسم اللہ۔ میرے ݙیکھو جی، سو میرے ݙیکھو۔ ہے او تیرے تے حق بݨے۔ اوکھا جیہا مضمون ہے۔ پڑھدے تاں ہیں، مگر وطن آلا تیݙی شرافت دی قسم، ایندے پالݨ والی آ ٻاہندی ہے۔ جیڑھلے توں بے غوری کریندیں نا، بسم اللہ، بھیݨ دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی، آ کلثوم بھیݨ ول ڄلوں۔ رو کے آہدی ہے، کیوں عالیہ بھیݨ، کیوں ول ڄلوں؟ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، اکبر دا مصائب پیا پڑھیندے۔ توجہ مومن نہیں پئے کریندے، انہیں کوں کیا پتہ جو میݙا اکبر کیݙا سوہݨا ہا۔ واہ واہ، واہ وطن، واہ وطن۔ جڑے ایں اکبر دا صدقہ، تیݙے جوان، بسم اللہ، تیݙے جوان جوانیاں ماݨن۔ سئیݨ دا صدقہ، کیونکہ آئی ٻیٹھی ہوندی پردے اچ، ہنج نہیں آندی، ہے تے وی راضی تھی پوندی۔ اوں کہا، ہاں، ول ڄلوں۔ میݙے سوہݨے اکبر دا مصائب پیا پڑھیندے۔ کئی کی مومن توجہ نہیں پئے کریندے۔ کلثوم بھیݨ، میݙا دل ݙکھدے، انہیں کوں کیا پتہ جو میݙا اکبر کیݙا سوہݨا ہا۔ ہائے ضرور کرے، ہنج نہیں آندی۔ نبی دے سارا مضمون نہیں بابا، نہ میݙی جرات ہے میں پڑھ سکاں۔ نبی دے ٹر ونڄݨ دے بعد حسین نانے دی ضریح تے رووے۔ ہک ݙینہہ صبح دی نماز پڑھ کے رونجے رونجے قبلہ محمد دی ضریح کوں ہاں نال لا کے حسین سم ڳئے۔ خواب دے وچ زیارت ہوئی، حسین میݙے غم وچ نہ رنا کر، میں اللہ دا سچا محمد ہاں، آخری نبی ہاں۔ میں محمد دے نال وعدہ کرینا، اللہ تیکوں ہک پتر ݙیسی، جیڑھا ساڳی شکل میں محمد دی ہوسی۔ وسدا رہ۔ حسین دا صدقہ، پتر جیونے۔ وقت گزردا رہیا، 11 شعبان، چھوڑ ݙتی ڳل، ویڑھے بنو ہاشم، حسین بادشاہ دی حویلی، میݙی سئیݨ دی جھولی، اکبر تشریف گھن آئے۔ دور دور توں، گرمی ݙاڈھی ہے، دور دور توں مخلوق مبارک ݙیوݨ آئی حسین بادشاہ کوں اکبر دی۔ وسدا پئے پتر بتول دا۔ اکبر دی مبارک اچ کہیں کوں جنت ٻیٹھا ݙیندے، کہیں کوں کوثر ٻیٹھا پلیندے۔ حاجی صاحب، جڳ توں سوہݨے وسدے ہن، حسین دی عزت دی قسم۔ کہیں کوں جنت ݙیندے، کہیں کوں کوثر ٻیٹھا پلیندے۔ وطن آلے، ݙیکھݨا میݙو ہی نیاز حسین۔ ترائے ݙینہہ گزر ڳئے۔ حسین سݙے جناب فضہ۔ اماں فضہ۔ جی حسین۔ اے قبلہ او فضہ ہے، ایں وسدے ݙٹھے، اڄڑدے ݙٹھے۔ جی حسین۔ اماں فضہ، اڄ تریجھا ݙینہہ ہے، گزر ڳئے۔ دور دور توں مخلوق مبارک ݙیوݨ آندی پئی ہے۔ اڄ تریجھا ݙینہہ ہے، میکوں ادھی بھائیوال مبارک ݙیوݨ نہیں آئی۔ ادھی بھائیوال تساں سمجھدے ہو حسین دی جیڑھی علی اکبر دے پالݨ آلی۔ تمہید میری ختم ہے، مصائب میݙا شروع ہے۔ ونڄ میݙی بھیݨ کوں ونڄ آکھ، بھرا پیا آہدے، میکوں اللہ نے نانے دے شکلاں والا پتر عطا کیتے۔ دور دور توں مخلوق میکوں مبارک ݙیوݨ پئی آندی ہے، توں میکوں مبارک ݙیوݨ نہیں آئی، ناراض ہے؟ ݙیہداں بھئی کنے دے ذہن حاضر ہن مجلس وچ۔ مینوں ݙکھا ہے نیاز حسین، خدا تہاکوں سلامت رکھے۔ جناب فضہ ٹر پئی۔ عالیہ دے ویڑھے آئی، میں ٻچڑے قربان کراں۔ بھیݨ حسین دی، میکوں حسین بھیڄے۔ بھرا پیا آہدے، میکوں نانے دے شکلاں والا اللہ پتر عطا کیتے۔ مخلوق مبارک ݙیوݨ آندی پئی ہے۔ کہیں کوں جنت ٻیٹھا ݙیندے بھرا، کہیں کوں کوثر ٻیٹھا پلیندے۔ تے بھرا پیا آہدے، میکوں مبارک ݙیوݨ نہیں آئی، تیݙے رووݨ دے ݙا دا لفظ آہداں۔ گرمی کوں دور کریں نیاز حسین۔ بھرا پیا آہدے، ناراض ہیں؟ میکوں مبارک ݙیوݨ کیوں نہیں آیا؟ وطن دا بادشاہ، تیݙی شرافت دی قسم، علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی۔ اماں فضہ، میݙے بھرا کوں ونڄ آکھ، بھیݨ پئی آہدی، میں ٻہوں خوش ہاں، میں ٻہوں خوش ہاں۔ نالے میݙے بھرا کوں ونڄ آکھ، بھیݨ پئی آہدی، میں ہجوم دے ہیلک نہیں۔ واہ وطن، واہ وطن، واہ وطن، واہ وطن، واہ وطن، واہ وطن۔ سوہݨا قدر کیتے۔ لکھ دفعہ بھیݨ پئی آہدی، میں ہجوم دی ہیلک نہیں۔ نالے میݙے بھرا حسین بادشاہ کوں ونڄ آکھ، بھیݨ پئی آہدی، میں دعا ٻیٹھی کریندی ہاں، شالا پچ پووی۔ ایہو اکبر نصیب وچ ہووی۔ ٹر ڄلی بتول دی ٹوریں والی۔ گرمی ݙاڈھی ہے، میں کوئی چھڑے نہ۔ ٹر ڄلی بتول دی چادر دی وارث۔ ٻچڑے قربان کراں۔ ہکل ماری اس، کلثوم بھیݨ، اپݨا برقع پائی آ، میݙا چائی آ۔ بھرا دے ویڑھے ڄلوں، اکبر دی مبارک ݙیوݨ۔ ٹر پیاں ݙوہیں بھیݨیں۔ پہلا قدم میرے وطن دے بادشاہوں، میرے وطن دے شریفوں، پہلا قدم بھرا دی حویلی اچ رکھیس۔ حسین دی دید لڳی۔ قدم قدم تے بسم اللہ ٻیٹھا پڑھدے تے آہدا ٻیٹھے، میݙی اماں دی ٹوراں آلی پئی آندی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ، ایویں حق بݨدے اکبر کوں رووݨا۔ ہکل ماری ہے، عباس! ادب دا سر جھکا کے آہدے، جی مولا۔ او میݙی کمر دا زور ویر، کرسی گھن آ، میݙی اماں دے ٹوراں آلی پئی آندی ہے۔ بسم اللہ۔ میݙی اماں دے ٹوراں آلی پئی آندی ہے، کرسی گھن آ۔ ݙیکھ کے آہدے، حسین، ویڑھے کوں رنگ ڈھوونی۔ میں کرسیاں تے ٻہݨ نہیں آئی۔ تیݙے سمجھݨ توں صدقے ہاں، تیݙے پہنچݨ توں صدقے ہاں، توں ذاکر گر ہیں، تہاݙے ݙتے ہوئے سبق ہن جیڑھے میں تہاکوں سݨویندا۔ میں کرسیاں تے ٻہݨ نہیں آئی۔ مبارک ہووی، اللہ نے نانے دے شکلاں والا پتر عطا۔ بسم اللہ۔ میݙے اماماں نے خیر مبارک۔ بی بی آہدی، ڳل سݨ، علی دا پتر ہیں، میں علی دی دھی ہاں۔ نانے دا شہر ہے، ٻہوں سوہݨا وسدے۔ کنہیں کوں کوثر پلائی، کنہیں کوں جنت ݙتی ہے۔ تے وتی نانے دے شہر اچ بھیݨ اکبر دی مبارک ݙتی ہے۔ مبارک دے عوض اڄ بھیݨ کوئی چیز منگدی ہے، وعدہ کر ݙیسیں؟ واہ وطن واہ، او سوہݨی ہے کیتی۔ بھیݨ کوئی، کئی صاحبان سوچیں اچ ٻیٹھن۔ میݙو ݙیکھیں نیاز حسین۔ اڄ بھیݨ کوئی چیز منگدی، ݙیسیں؟ امام ہا، بھیݨ دا لہجہ سنڄاتس۔ جلے آکھیس نا ݙیسیں، میݙے مولا نے اکبر دی اماں دو ݙٹھا۔ حیاواں والی مستور جناب لیلیٰ۔ اللہ ڄاݨے کیڑھی کیڑھی اکھ تے مہر ہوسی اکبر دی اماں دی۔ بھیݨ کوئی چیز منگدی، ݙیسیں؟ ݙیسیں دا لفظ ختم نہ، امام ہا۔ میݙے امام اکبر دی اماں دو ݙٹھے۔ حیاواں والی مستور ادب دا سر جھکا کے آہدی ہے، کیا کھڑا سوچیندیں، منگدی جو کھڑی ہے، چا ݙے۔ لفظ ہوندن مصائبیں دے۔ واہ واہ، زندگی ہووے بھائی۔ اکبر دی اماں راضی ہووی، اللہ بھان۔ ڄاݨدے ہو میکوں، میں مکانی یا ذاکر ہاں، ماتمی ذاکر ہاں۔ حسین بادشاہ دی تسی دھی دا ذاکر۔ میݙو ݙیکھیں نیاز حسین۔ بی بی آہدی کیا کھڑا سوچیندیں؟ منگدی جو کھڑی ہے۔ چا ݙے۔ وطن آلا، اکبر دا صدقہ، توں وسدا رہیں۔ حسین اکبر کوں بابا سئیں بسم اللہ پڑھ کے ہاں نال لائے۔ بھیݨ دے قریب آکھ، ہاں اماں دی ڄئی، میݙا چھوٹا جیہاں تحفہ ای، قبول کر۔ بی بی نے اکبر کوں ہاں نال لائے، رو کے آہدی ویڑھے کوں رنگ ہوونے۔ چند قدم دے اڄݨ علی دی دھی قدماں تے ڈھہہ ڳئی۔ حسین بادشاہ کوں وقت یاد آیا۔ حسین ہکل ماری، اماں دی ڄائی! کربلا دا غریب آہدی رک ونڄ۔ لفظ ہوندن مسئلہ۔ کربلا دا غریب آہدی رک ونڄ۔ بھیݨ دو ݙٹھس۔ کلثوم بھیݨ، پچھ کے ݙتا نہیں سی۔ اے ݙتا ہویا مال واپس گھن ݙے۔ میں جو تہاکوں ذاکری منواواں کھڑا بابا، میں پہلے عرض کیتے، تہاݙے ݙتے ہوئے سبق ہن جیڑھے سݨویندے کھڑے۔ قریب آئی، بھرا دی ݙاڑھی چم کے آہدی، سوچ کے نہ وی ݙتا، توں تھکا ٻیٹھیں۔ میݙے امام آہدے، میں امام ہاں، میں تیکوں سوچ کے ݙتا۔ بی بی آہدی، بس سݙیا کیوں ہئی؟ شبیر آہدے، سݙیا تیکوں ہیں واسطے، توں ہیں میری ادھ دی بھائیوال۔ اماں دی ڄائی، ہک رت ہوسی، میں ݙاڈھا غریب ہوساں۔ واہ واہ، واہ وطن واہ، تیری ہے توں صدقے آں بابا۔ ایݙی گرمی ہے جو ہے بڑی۔ بسم اللہ، بسم اللہ نوکر بابا۔ ہک رت ہوسی، میں ݙاڈھا غریب ہوساں، توں ہیں میݙی ادھ دی بھائیوال، ایہو اکبر تیں کنے منگݨ آساں، تیکوں ݙیوݨا پوسی۔ بی بی بھرا دی ݙاڑھی چم کے آہدی، گھبرا نہ، ادھ دی بھائیوال آں۔ جݙݨ منگݨ آسیں، ݙاڑھی لاہندی پئی ہوسی۔ کلھا اکبر نہ ݙیساں، جوڑی نال ݙیساں۔ او حسنیا، میݙے چن علی اکبر دا صدقہ، توں بتول دا پتر ہیں، تیں صدقے کوں ہتھ لاوݨا نہیں۔ بھیݨ منت کریندی، ہر لاش چاوݨ ونڄی، اے جتھ لہہ پوون، انہیں کوں چاوݨ نہ ونڄی۔ آباد ہوویں بھائی، کافی پڑھ ڳیا، ٻہوں پڑھ ڳیا۔ وقت گزردا رہیا۔ 28 رجب، شبیر توں وطن چھٹ ڳیا۔ ٻچڑے قربان کراں۔ چھڑایا ڳیا۔ میں نے پہلے عرض کیتے، تساں ذاکر گر ہو، ذاکر توں صراف ہو۔ ہنج تیݙی پنساں سہی۔ فقیر طبیعت دا ذاکر ہاں، حسین دی تسی دھی دا ذاکر ہاں۔ میݙے ݙیکھی نیاز حسین۔ 28 رجب توں وطن چھٹ۔ بابا، کوئی تاریخ نہیں ݙسیندی شبیر وطن چھوڑیا ہووے تے رنا ہووے۔ کوئی تاریخ، اللہ بابے دے درجات بلند کری، کوئی تاریخ نہیں ݙسیندی وطن چھوڑیا ہووے شبیر رنا ہووے۔ 2 کوں کربلا ہے، کوئی تاریخ نہیں ݙسیندی شبیر رنا ہووے۔ ویرانہ جنگل اچ ڈیرے لائے نے، کوئی تاریخ نہیں ݙسیندی شبیر رنا ہووے۔ وطن والے، تہاݙی شرافت دی قسم، 3، 4، 5، 6، 7 دی رات پاݨی بند۔ کوئی تاریخ قبلہ حاجی صاحب نہیں ݙسیندی شبیر رنا ہووے۔ بانی مجلس پتر جیونی۔ 8 دی صبح کوں بھیݨ دے خیمے نال ٻہہ کے شبیر رنے۔ لفظ سݨی نیاز حسین۔ 8 دی صبح بھیݨ دے خیمے نال باقر جی ٻہہ کے شبیر رنے۔ اے منظر کہیں ݙٹھے؟ جناب فضہ خیمے چ آئی۔ دھی بتول دی پکی پئی اڄڑدی۔ آ ݙیکھ، کوئی ایݙی اوکھی بݨ ڳئی ہے۔ تیݙے خیمے دے نال ٻہہ کے بھرا روندا ٻیٹھے۔ میری سیݨ روک کے آہدی ہے، اماں فضہ لڳی ونڄ، میرے بھرا حسین کوں ونڄ آکھ، بھیݨ پئی آہدی ہک دفعہ خیمے چ آ۔ جناب فضہ آ کے اطلاع ݙتی، وطن دا بادشاہ حسین رومال نال اکھاں صاف کیتیاں۔ بھیݨیں والے بھراؤ ٻیٹھے ہو موجود، بھراویں والیاں بھیݨیں، ساݙیاں ماواں، ساݙیاں دھیاں، ساݙیاں بھیݨیں موجود ہن۔ ہݨ میں تیں کنے پچھداں، ہتھ ٻدھ کے، اللہ واسطے میکوں ݙسا، بھرا جتنی وی لک کے رووے، بھرا دیاں اکھیں بھیݨیں توں ڳجھیاں ہوندین؟ کیوں شرما کے ٻیٹھا روندے یار؟ ہیں؟ اکھاں صاف کیوں کیتے نس؟ ایں واسطے کیتے نس جو پردیس وچ میکوں بھیݨ روندا نہ ݙیکھے۔ خیمے چ بھرا دے چہرے دی عاشق بھیݨ، بھرا دے ڳل اچ ٻہی پئے، ݙاڑھی چم کے آہدی، کیوں رونے؟ اڄݨ تاں میݙا علماں والا جیندے۔ لفظ سݨی نیاز حسین، ہنج نصیباں دی، ہنج تیݙی پنساں سہی، حسین دی ادھ دی بھئیوال کن۔ کیوں رونے؟ اماں بتول دے ݙکھے پاسے کوں روندا ہوویں۔ میں ململ لیندی رہی ہاں۔ بابے علی دی ضرب کوں یاد کر کے روندا ہوویں۔ بابے کوں تاں میری قد دا ہی پتہ نہ ہا۔ میں پٹیاں بنھدی رہی ہاں۔ حسن بھرا دے جنازے کوں یاد کر کے روندا ہوویں۔ حسین، میں بھیݨ ہم، میں تیر کڈھدی رہی ہاں۔ او کیڑھا درد ہے جیڑھا میں زینب توں تیکوں وکھرا رویندے؟ سݨسیں؟ شبیر آہدے، اماں دی ڄئی، اے دستے کٹھے پئے تھیندن۔ بی بی آہدی، کوئی تیݙے ہی مددگار ہے؟ شبیر آہدے، تیݙے بھرا دے خون دے پیاسے۔ بی بی آہدی، او ڳل ݙس جیڑھی ڳل تیکوں روائے۔ شبیر آہدے، اماں دی ڄائی، جیڑھی ڳل میکوں روائے نا، ہݨے ہک دستہ آئے، لفظ سݨیں۔ شبیر آہدے، ہݨے ہک دستہ آئے، اوں دستے دے وچ میݙے چن علی اکبر دا قاتل ہے۔ ہائے ہائے ہائے۔ ہݨے ہک دستہ آئے، اوں دستے دے وچ میݙے چن علی اکبر دا قاتل ہے۔ 8 گزر ڳئی، 9 گزر ڳئی، 10 دی رات ہی گزر ڳئی۔ چڑھ پیا 10ویں دا ݙینہہ۔ ٻچڑے قربان کراں قبلہ، جیویں 10ویں دا ݙینہہ کربلا اچ علی بادشاہ دے بادشاہ دھیئیں ݙٹھے نا، ایویں کہیں نہیں ݙٹھے۔ بھیݨ دے خیمے نال آ کے اچا رنے۔ سوچیندا ٻیٹھے کیکوں ٹوراں، عباس کوں ٹوراں، ایندے آسرے تے او آئی ٻیٹھے جیکوں ٹرݨ دا ݙا نہیں آ۔ صدقے تے بڑے ماݨ آنس۔ علماں آلے تھے۔ وت ٹھڈا ساہ بھر کے آہدے قاسم کوں ٹوراں۔ بھرڄائی اماں آکھسی یتیم سمجھا ہس۔ ہووے تاں اکبر کوں ٹوراں۔ کمر جھکی ہوئی ہے، پڳ دے پیچ ڳل اچ۔ بھیݨ دے خیمے دے دروازے تے آ کھڑے۔ انما یرید اللہ دی آیت پڑھی۔ لہجہ سنڄاتس۔ اماں فضہ، پکی پئی اڄڑدی آں۔ ونڄ ݙیکھ کون سوالی ہے۔ فضہ خیمے دے دروازے تے آئی۔ شبیر کوں روندا ݙٹھا۔ بابے سئیں دا ہک لفظ یاد آ ڳئے، بسم اللہ دا ثواب ہوونے۔ جناب فضہ آہدی پکی پئی اڄڑدی۔ عام سوالی نہیں وی، بھرا سوالی۔ وطن آلیاں، ایݙی تکھی ٹری ہے، جیکوں مصلے تک نو نو ٻانھیاں گھن ویندیاں ہن۔ ایݙی تکھی ٹری جو خیمے دے دروازے تک لڑ چادر دا فضہ بݨیندی آئی ہے۔ رنی اے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے کیوں رونے؟ اڄݨ تاں میݙا عباس جیندے۔ شبیر آہدے اماں دی ڄائی، کوئی وقت یاد نہیں رہنا۔ بی بی آہدی ہے سمجھی کھڑی آں، جیڑھا کجھ توں منگدیں، ماں دے ݙکھے پاسے دا واسطہ ای۔ ہک ڳل دا جواب ݙے، جݙاں ݙتا ہاوی کتنے ݙینہہ دا؟ میݙا امام آہدا 3 ݙینہہ دا ہا۔ آباد ہوویں سنبھلی نیاز حسین بھائی۔ بی بی آہدی ہے تیݙی غربت دی قسم ہے، ہݨ آہدی ہک ݙاڑھی لہہ پئی ہے۔ صدقے، صدقے، صدقے۔ ساڳی شکل نانے محمد دی ݙیندے، حسین ٹھڈا ساہ بھرے۔ بی بی آہدی ٹھڈا ساہ کیوں بھری؟ شبیر آہدے ٹھڈا ساہ ہیں واسطے بھریم، لہہ تے سوہݨی پئی ہس، ایندے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی۔ بی بی آہدی حسین وی 10ویں دا ݙینہہ ہے، تیݙا پہلا سوال ہے۔ تیں اکبر منگے۔ میں کلھا اکبر نہیں ݙیندی، جوڑی نال ݙیندی آں۔ اے میݙے چن علی اکبر دے سر دا صدقے۔ بھرا دی ݙاڑھی چمی اس۔ بھرا کوں ہاں نال لا کے آہدے کہیں قیمت تے او ٹھکرا نہیں سڳدی، تیݙا پہلا ویر سوال ہے۔ تیں ہک اکبر خیرات منگی، میں ݙینی آں جوڑی۔ مینوں ݙیکھ، مینوں ݙیکھ، نیاز حسین۔ آہدے میݙا وعدہ یا مثنوی دا، ڳیا۔